گلیں چاروکاں، مئے کرا موجود ایں واجہ شہرک نور رند، آئی ءِ ما مرچی ٹورنامنٹ کہ آئی ءِ سربراہی ءَ جاری ایں، بالیچہ، کلبر بالیچہ ٹورنامنٹ ایں۔ آئی ءِ سربراہی ءَ چہ ما چندے گپ ءُ تران کنگ لوٹیں اور ہمے موقع ہم مناسب ات۔ اولی میچ چلگا ایں، ٹورنامنٹ ءِ اوپننگ سیریمنی بوتا۔ تو لہتے ما جست کنگ لوٹیں ٹورنامنٹ ءِ حوالہ ءَ اور ایشی ءَ علاوہ اسپورٹ ءِ حوالہ ءَ کہ یک بلاہیں کنٹریبیوشن ایں انوں شیہک ءِ ہستے۔ تو ما واجہ ءِ باز منت وار ایں کہ مارا وہد داتے۔ تو بری درست پیسر ترا ما ترا مبارک باد دیں ٹورنامنٹ ءِ، تو ٹورنامنٹ کنگا ئے۔ خیر مبارک۔ پرچی کہ تو اسپورٹ ءِ توکا بوتگ ئے، کرکٹ ءِ توکا یا نہ، تے ہستیں لیب کتا یا کہ نہ، ایشی ءَ علاوہ تو پلیئرانی گندگا، یعنی تو آنی گندگا گوں تو مطلب آنی دلبڈی واسطہ ٹورنامنٹ کنگا ئے، بلے ذمہ داری سرا۔ درست پیسر تئی منت وار۔ جی ہو، ما چونی ءَ چہ کسانی ءَ ما ہمدا لیب کتا گوں۔ اول سر ہمے گراؤنڈ جند بیتا کلبر بالیچہ۔ ما کہ کسان بیتگیں، بلے آئی ءَ چہ بعد ادا پشت ءَ گراؤنڈ بیتا ساچان بالیچہ۔ اودا چونی ءَ منی جند ءَ لیب کتا گوں۔ بلے 2010 ءَ چہ من پہ دنیا ءَ چہ رو، ایشی ءَ چہ بعد نی من پروپر لیب یلہ کتا۔ کہ مطلب تئی ذہن ءِ توکا بوتا کہ مطلب کرکٹ ءَ بیاں یا کہ کرکٹ ءِ توکا اے دگریں دلبڈی بھی تئی ذہن ءَ بوتا؟ ذہن ءَ منی بیتا کہ ما یعنی کہ اے دگہ مردم یعنی کہ دلبڈی بھی دیاں، او منی ذہن ءَ بیتا کہ ما وا لیب بکناں۔ بلے غریبی وجہ شتا چتا کا مصروفیت وجہ چی من جند یعنی کہ لیب کت نہ کتا۔ اچھا، ما نوں اے ٹورنامنٹ بارہ گوں تو گپ جنگ لوٹیں کہ ایشی ءَ ما ڈبہ کہ ہستیں ما چو گندگاں چی رنگ روگن شان شوکت ءَ گندگاں کہ مزنیں ایشی خرچے۔ جی ہاں۔ تو مارا ایشی ایسٹیمیٹ گوشت کنے کہ کساس چیچو ترا خرچ بوت کن بوگا ایں؟ تقریباً ما وتی اندازہ ٹوٹل جتگ ءَ، انچو کہ کمیٹی مردم نشتگ اتاں، وتی اندازہ کہ ما نادینتگ ءَ تقریباً مارا 8 لکھ خرچہ کیت۔ 8 لکھ؟ جی ہاں۔ اچھا، مطلب ایشیں کہ ای تاکہ اینڈ، ای ٹرافیز وغیرہ، انعامات یعنی وغیرہ۔ کہ کل ملا کے تقریباً ما 8 ایسٹیمیٹ جتا وتی اندازہ۔ اچھا۔ بلکہ شاید جھل برز بیت کنت۔ اچھا، ایشی توکا ما گندگا ایں کہ ڈیلی ہمے روزانہ مرچی خاص کر اولی میچ ما گندگا مزنیں انعاماتی بوگا کہ آ من اشتی کہ انعامات کہ دیگ بوگا بیٹسمین شریں بیٹنگ کنا، چھکا وغیرہ لگی یا وکٹ گرا، پلیئری شریں لیبی کہ لیب کا، اے انعام استنگ اے شامل انگو ایسٹیمیٹ توکا یا کہ الگ ایں؟ اے الگ ایں، اے ہر یک یعنی کہ دنتی یعنی کہ یک مہمان خاص بھی، یک پلیئر شوقینی بھی یا تماشی ڈنڈا نندی کہ پلیئر چاری، اے الگ ایں، ہر یک کہ وتی خوشی ءَ چی دنتی، یک شریں پلیئر، شریں بولر، شریں بالنگ کن، شریں بیٹسمین، شریں بیٹنگ کن، آئی ءَ من ءَ تو ءَ دگہ سنگتی براتی، انچو کہ اسپورٹ شوق داری، آئی ءَ انچو کہ نام ہی الگ ایں۔ اچھا، اے ایشی کہ تئی بلاہیں کردے ہستیں اے اسپورٹ توکا نوں تو اتکگے لیب پیش دارگا ئے عوام ءَ، اے بلاہیں گپے۔ تو تئی وتی نام گرگ بوگا 2 لاکھ تو مطلب انویسٹ کتے، کنٹریبیوٹ کتا ایشی ٹورنامنٹ تنیگتا۔ جی۔ ترا اے ٹورنامنٹ ءَ مطلب مدد کمک کی چشیں کش کر رہے یا کہ کجام بھی نیمگا چہ ہستیں؟ منا جیو، منا اول یعنی کہ مردم، یعنی کہ میر عثمان صاحب بیتا، لکھ کلدار داتا، حاجی اکبر صاحب بیتا، منا لکھ کلدار داتا، شاد دوست دشتی صاحب بیتا، او انچو کہ نیاز کیاسی صاحب بھی، یعنی کہ بازیں چو دوست سنگت ہستاں کہ آیاں یعنی کہ منا امید توکا کتا، یعنی اے سی صاحب ات کہ آئی ہم 20,000 اعلان کو، و منا ہمیں امید ہم داراں کہ چونکہ میں بالیچہ مردماں، با دگہ اسپورٹ شوقین مردم ہستاں کہ یکی، ما ہرچ انسان کوشش ہمشیں کہ اسپورٹ یعنی کہ کجام بھی لیب بھی، یا کرکٹ بھی، والی بال بھی، کہ گونڈواں یعنی کہ مصروف کنگ، یعنی کہ ٹیلنٹ آرا گونڈو یعنی کہ دیما بیایاں، جی۔ سلکاریاں، ہرابیں ماحول چہ بہ بچاں۔ جی، بالکل، بالکل۔ اچھا، شاد دوست صاحب مرچی موجود ہیں ادا، تو مطلب اتکا مہمان خاص۔ تو شاد دوست کہ استیں دشتی کہ آ موجود ہیں، مطلب آ حصہ ہیں گوں سسٹم کہ آ مطلب کار کنگا ہیں کہ آ یہ کردے ہستیں اور ایشی چہ علاوہ مطلب آ یک ایز اے حصہ ہیں گوں مطلب سسٹم کہ آ سرکار ہے۔ تو آ بالکل۔ کار کنگے۔ تئی جندے پروگرام چو ہستیں کہ ما شامل بہ بیں گوں، مطلب کہ تمپے واسطہ ما چیزے بکنگ گوں، یک رکنی جوڑ بہ بیں۔ میں چو منی جند یعنی کہ ذات پیسرا ہمیں کوشش بتا کہ ما ہمدے نشتیں گوستگیں ٹورنامنٹ کہ ما دئی کتگا، ماشا تحصیل تمپ لیولا میں الگ یعنی کہ کمیٹی بھی بنی۔ جی۔ او سرکار نیمگا ما شما زانے کہ ہچ نیستیں۔ خاص کر یعنی کہ مرچی باندا ما کرکٹ ءَ گیشتر سپورٹ کنیں، ہچ لیب ءَ یعنی کہ سپورٹ نہیں، فنڈ نہیں، چیز نہیں۔ جی۔ ایشی ءَ ما اشتہ بایدیں الگ کمیٹی بھی تحصیل تمپ لیول ءَ، بلے ما چمیشتہ کہ مئے بدبختی ہمیش انت کہ ما ہر یکے دومی برداشت کت نہ کنیں۔ بالکل۔ مئے کوشش ہمیش انت کہ ما تحصیل درستیں تمپ، تحصیل تمپ ٹیما بزیریں، یک جاگہ بکنیں، ایشی کمیٹی بہ بی، تو ہرچ مسئلہ و ہرچ پڑا یعنی کہ جنجال کہ ما تحصیل درستیں ٹیم یعنی کہ ما ہور بہ بیں۔ بالکل۔ اچھا، اے مئے تحصیل تمپ ءِ توکا خاص کر ما گپ جنگ لوٹیں، گڑا آئی توکا عبید نصرت ءِ مطلب بلاہیں کردے بوتا کہ کرکٹ ءِ بلاہیں یک ٹیمے ءَ مطلب کہ آئی ءَ کرکٹ گون بوتا، گوں شریں وڑے آئی ءَ پروموٹ کتا علاقہ ءِ توکا۔ اور تئی آہگ یک خوش آئندیں گپے مئے واسطہ کرکٹ ءِ گا، تحصیل تمپ ءِ گا۔ تو تربت ءِ کرکٹ اور مئے تمپ ءِ کرکٹ ءِ توکا یک ما بلاہیں فرق گندگاں کہ اودا ہارڈ بال ءِ کلبانی یا کہ ہما ینگ ٹیم کہ ہستاں، آہانی اودا سک باز پروموشن بوتا ہے۔ تو ای حوالہ ما تمپ پشتا ہیں، مطلب ہارڈ بال ہے۔ اصل کرکٹ ہما ہے نا۔ ایشی بارہ تے مثلاً شاید دوست دشتی گما چو ذکری بوتا، گپی کہ ما ہارڈ بال ٹورنامنٹ بکنیں، چو ٹینس ٹورنامنٹ کنگا چوشیں ذکری بوتا، یا کہ فی الحال ایک قصہ نہیں تنگا۔ تنگا نہیں، وڑیں قصہ نہیں، گوستگیں چکر چونی ہے، شاید دوست ما ہمیں گوشتا کہ تو یعنی کہ ہمیں کہ تربتا یعنی کہ ٹورنامنٹ تا کلاتو کا جو کیفیل ناما کہ ایشاں یعنی کہ مئے ایریا ما گوستگیں یہ ڈسکس کتگا من شاید دوستا، بلے پدا بھی ما وت بلچا لتے سنگت ہم نشتیں، وت مت مشورہ کو آیاں گو کہ آ ٹورنامنٹ نسبت مئے ٹورنامنٹ و آ الگ آں، آ مئے نیمگا زیادہ کامیاب نہ آں۔ اچھا۔ ما نی چمستا آ نیمگا دلچسپی نہ داں۔ صحیح، صحیح۔ اچھا، تئی ٹورنامنٹ کہ چلگا ایں، ایشی چہ علاوہ تئی بالیچہ چہ علاوہ تئی ذہن ہستی ہیں یا پروگرام ہستی کہ کجا دگہ جاگہ چہ ٹورنامنٹ، کامیاب ٹورنامنٹ بکیں یا کہ تئی صرف ہمیں ٹورنامنٹ محدود کنگے پروگرام ہے کہ ہر سال بکنی یا کہ؟ منی کوشش ہمشی کہ من ہرچی کہ منی دست ءَ تحصیل تمپ ءَ کجام بھی جاگہ من ہمیں یعنی کہ گوشگ لوٹاں کہ ہرچ مردم ایک بازار توکا موجود ہیں، وتی علاقہ توکا ٹورنامنٹ بکن، گونڈو انگیج بکن۔ جی۔ ٹیلنٹ یعنی کہ ٹیلنٹ در کایاں، گونڈو انگیج باں، سرکاری بچاں۔ و منی انشاءاللہ ما وتی یعنی کہ بلچہ توکا مردم گوشتا و شاباشیں بلچہ جند مردم مزن چہ کسان درو گون ءَ سپورٹ کنگا آیاں۔ ہر یکے وتی گنجائش ءَ۔ و ما ہمے چیز گوشتا کہ ہرچی من دستا بھی ہم سال یعنی کہ ادا ٹورنامنٹ بھی بھی۔ اچھا، شیگن ما وشاں کہ ایشی توکا کہ تو مطلب سسٹم جیسے شاہ دوست دشتی صاحب کے موجود ہیں کہ آ سسٹم توکا ہیں کہ مطلب کار کنگا۔ میں وتی واہگ ہے منی ذاتی کہ من ترا زانی۔ تو ما منی واہگ ہے کہ تو اے سسٹم توکا بیائے اور اے مطلب سسٹم توکا اور تحصیل تمپ کرکٹ کے، جیسا کہ تربت کرکٹ ہے، ما ہمیں لوٹیں کہ آ کرکٹ شر بھی بھی، ہارڈ بال ہے خصوصاً، ایک ما گوشگ لوٹیں کہ اگر بھی بھی تو تئی ذہن ءَ چشیں آؤکیں پیغامی تو دیگ لوٹے کہ آؤکیں کہ نسل لیبا ہیں تو وت مو گوشیں ما ریٹائرمنٹ اعلان کتا وتی قاعدہ، بلے نسل کے پیدا کہ ایشانی واسطہ تی پیغامی چشیں کہ تو گوشگ لوٹے کہ چی بکنا پروموشن کرکٹ واسطہ۔ منی پیغام ہمیش کہ ما گوشاں مستریں گپ ہمیش کہ تحصیل درستیں ٹیم کہ ہرچی کہ تحصیل تمپ لیول ءَ کایاں، اے بایدیں درست یک جاگہ بہ باں۔ ایشی ءَ چہ نی یک جاگہے یا دیما یعنی کہ ما شہریں لیول یعنی کہ ٹورنامنٹ ہم اے کت کنیں۔ ہارڈ بال ہم دومی ایشی کہ مئی چیز یعنی کہ شاہ دوست کرا رویں۔ و ایشی یعنی کہ تحصیل لیول ایشی کمیٹی بنی کہ آئی دیما ما یعنی کہ سروکاں گریں، تربتا رویں، شاہ دوست گریں، شاہ دوست دگہ مردم بگی، انچو کہ کرکٹ دگہ سروک تربتا ہستاں۔ ما آیاں ریکویسٹ کنیں، کوشش ہمیشیں۔ دیما انشاءاللہ اللہ بادشاہ ایں۔ انشاءاللہ۔ تے واجہ باز باز مہربانی وہدی ہمیں توجیل ءَ۔ او ما چاروکاں لوٹیں کہ اجازت لوٹیں کہ واجہ مارا وھد ءَ و ٹورنامنٹ چلگ ءَ آئی ءِ وھد ءَ ما کشت میں واسطہ باز مہربانی واجہ تئی۔ وشنام بات۔